Da, de și aici tocăi mama Basarda. Pe șaidano, șaidano, lungăia tocăi, cam că văl dura asta în carnă, da. Da, mă ulesc, da, varu! Teric, măcsat, Akhpal, Nazriya, Asura wal dora asan na da taso e goro lagi ayo. Chadda te mande, kasu be hagware, bata mande zulam kegi. Kade Akhpal ila ke hagware, bata mande zulam kegi. Kade Akhpal khawre hagware, bata mande zulam kegi. Kade Akhpal basail hagware, bata mande zulam kegi. Dawale, soch pakao, soch pakao, ya sato soch na bagher, soch na bagher, maksad hasil awal na mumkin hai dada para, tamuj masharan wa da jigeri waida, jirgayu soch da, jirgayu mashrada, agna baat, be amasta, amal dar amata, ko soch pachista, tamuj azur pak sallallahu alaihi wa sallam, sunat, sunat, مشورہ دا جرگا سدی دا مشورہ نازی جرگا مشورہ دا خو مشورے باندے عمل درآمد دا اول بس سوچ سر مشورہ کیجی چرنگا دا مشورہ نازی ہو سوچ پکائی سوچ برآباد مشورے آباد دلتا بقرارداد راضی مجھ بے منظور ہوں انشاءاللہ بس بانے دا بات چی خبر رکھا تو یہو خبر آیا ساتو یو خبر آیا ساتو مجھ سرا دا حال دا پارا کے گی کسپا دا غیرت باندے غیرت ککوا کسپا ما غیرت باندے غیرت ککوے کلا دنیا دا پتہ والے گی جی کہ پشتون بہر پشتون باندے غیرت گئی چاہ پلاہ پشتون کو لیا دو بیشن کا والے دکیلے نکوا دکیلے نکوا گیلے کمزورا خلق گئی خود دا آیا چکالا پتا باندے بل پویشی چھتا پا یو بل باندے غیرت نکے اول پتا ہم لکھئی بیا با مام لکھئی بیا با دغم لکھئی کلبا مجھ آمد کلبا مجھ دا پیغام ورکو پتا باندے حملہ پتا کور حملہ پا ماں کور دا دبا پیغام ورکے پا ماں پا کور حملہ تا کور باندے حملہ دا چا پلان دا تا پا کور باندے تا پا غیرت باندے تا پا عزت باندے لاس نسی اچھو والے دلتا بدانن حلف کو حلف چا اخپل خاور دا پارا دا اخپل قوم دا پارا اخپل وطن دا پارا اخپل حق دا پارا چول پا دا حلف کو کچول پچے نیت دا صفا نہیں اللہ دیا غر کو آچائی اللہ دیا خاندان غر کو آچائی جب دک نیت بارے ان کو چلے دو تاسو توایا تاسو منزل ذاتی دے داخل ما خاما چلنگا دا ڈرون کر دی دا تمانچے دا تاسو منزل دے انشاءاللہ دا مشران تا روانیا اگر باب مشران تا ترازی قرار دا پا دلتا پیش گئی زب پا حیثیت وزری علا کما با تاسو سر شبا کوا قسم پا خود ما تا دا موت مرک پا ورج بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ نسیب نشی کا ماتا اس طرح پیا جا تو چھوک پیدا پیا جا تو پختونی که پشتونی ایو سبرا دا پشتون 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 انشاءاللہ بیا بلا خبر رکھو دا سو ٹولا دیرا مرمانی دا سو ٹولا تا جذبیتا دا سلام پیش کما دا سلام پیش کما